جی گائز، السلام علیکم۔ میں امید کرینداں تساں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ تہاکوں اڄ دے چھوٹے جیہے نویں جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے اندر خوش آمدید۔ الحمدللہ کم تھیندا پئے، گیٹ لڳ ڳئے۔ کل مستری تقریباً لنٹر پا ویسن جے ݙو آئے تاں۔ باقی میں ݙساں تیکوں؟ جاہ تیݙی ہے، میݙی ہے؟ میݙی ہے۔ جاہ دے بارے کہیں ݙسݨے؟ میں ݙساں۔ توں جاہ دے بارے 2 منٹ نہیں وی ہلا سڳدا۔ جی۔ ݙسا ویوریں کوں۔ لنٹر فلاں مستری آ ڳیا۔ ہاں، ایویں ایویں ݙسا۔ شروع کرو، لاؤ بند۔ توں ایویں اتھوں شروع کر۔ نہ، نہ، شروع کرو۔ اچھا، چل ولا سٹارٹ کر۔ بھائی کھڑ ہک منٹ۔ کیمرہ بند نہ کیتا کر، چل ولا سٹارٹ۔ ایویں ایویں آکھ چا کے، ویور چیک کرو، 2 ݙینہہ تک لنٹر پاویسی، ہاں، چل۔ او غلط آ ڳئے، پیارے جیہے خوبصورت تے نویں ولاگ تے۔ ہیلو جی گائز، السلام علیکم۔ میں امید کرینداں تساں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ تہاکوں اڄ دے چھوٹے جیہے نویں پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے اندر خوش آمدید۔ ویور ݙیکھو، ہک کم تھیندا پئے، گیٹ لڳ ڳئے، گیٹ لڳ ڳئے۔ مستری اے دیوار اسار ڳئے اڄ۔ ہک مزدور اڄ اوں گارا وی ݙتے، سل وی ݙتے۔ میݙا پریکٹیکل، میں اݙیں ڳیا ہاں۔ ہی ڳالھوں ولا کم کجھ گھٹ تھئے، ہک مستری تے ہک مزدور دا جتنا او زیادہ تھی ڳیا۔ لیکن کل امید ہے اتھاں لنٹر شنٹر پا ویسن، اڳوں تے ݙیکھ ولا جے اگر چھت پواوݨی ہوسی تاں۔ کیا ہے، کیوں کھولی ٻیٹھی؟ جی ویور، السلام علیکم، امید کرینداں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ دیکھ سکدے ہیں میں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے تو خوش آمدید ویور، اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کر لائک، سبسکرائب تے شیئر۔ اور سٹارٹ کریندے اڄ دی بڑی جیہی مزیدار جیہی ویڈیو، جیویں کہ اڄ دی خوبصورت شام ولاگ دے نال تہاکوں ویلکم کیتے سے۔ تاں آفتاب صاحب سٹارٹ کیتے خوبصورت انداز دے نال، خوبصورت طریقے دے نال۔ سب توں پہلے کمنٹ دے وچ ݙسو کہ انہیں دا تہاکوں طریقہ کیویں لڳے، انہیں دا ولاگ سٹارٹ کرݨ دا انداز کیویں لڳے۔ تاں باقی خیر، میݙا اڄ کجھ گلا خراب ہے، تے ٹوٹلی ولاگ اڄ تہاکوں آفتاب کر تے ݙکھیسی۔ میں اس وجہ توں صبح وی ولاگ سٹارٹ نہیں کیتا کیونکہ آفتاب وی کائنا۔ کیونکہ میݙی طبیعت خراب ہے، رات ہی میں دوائی گھن تے آیا ہاں، تاں اس وجہ توں ول میں صبح ہی ولاگ سٹارٹ نہیں کیتا۔ تاں میں آکھیا کیوں نہ شام کوں ہی ولاگ بݨیسوں تے خوبصورت تے حسین وائب، حسین موسم تے خوبصورت اپݨی ولیج دا پرسکون ماحول ݙکھیسوں۔ باقی آفتاب صاحب تہاکوں اڳوں دا ولاگ کر تے ݙکھیسی۔ باقی ونڄݨ کنوں پہلے چینل کوں سبسکرائب ضرور کرو۔ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ، ملسوں تھوڑی دیر بعد۔ فی الحال کیتے اللہ حافظ۔ ویور، جیویں کہ تہاکوں پہلے ݙکھایا سی بھئی اے کم جاری ہے، اوندے نال اے ݙوجھا گٹر والا کم وی تھیندا پئے۔ اے ݙیکھو اڄ نواں گیٹ لڳ ڳئے نے، پلر اسارے نے، ایندے علاوہ دیوار وی اساری نے۔ ایں پلر دی حفاظت، ایں دروازے دی حفاظت کیتے، ایں گٹر دے سامان شامان جیڑھا پئے، ایندی حفاظت تے گارڈ وی موجود ہے۔ ویور، باقی تاں سب ٹھیک ہے، لیکن ہک ݙر ہے میکوں ݙریندا کرے۔ اے ݙیکھو سلاں وچ تھوڑیاں جیہاں پئن، میکوں لڳدے میکوں خوار تھیوݨا پوسی، او پرے اݙے تے پئن سلاں۔ او پئن، اتھاؤں میکوں چاوݨیاں پوسن تے اندر ہتھ دے نال سٹݨیاں پوسن۔ تے مطلب میکوں خوار تھیوݨا پوسی گرمی ہے، جیڑھی گرمی آندی ہے۔ ویور کوں نعت سݨا چاہیدا۔ کھول کر۔ بند ہے۔ کھلیا پئے، میں کیا نہیں پتا۔ یار میں ہݨ تیرے نال مذاق کریساں؟ ݙیکھ، ݙیکھ۔ اگر کیمرہ بند ہووے تاں کیا شرط لینی؟ اگر کیمرہ ہی جا تے بند ہووے تاں؟ کیمرہ بند ہووے ہا تاں توں موبائل جیب پاویں۔ اچھا، جیب پاواں؟ اچھا، ایویں میں جیب پا ݙیواں؟ ہاں، ہاں۔ ہیں؟ ہݨ ویور میرے کوں ہک گانا سݨا چاہن۔ کوئی تاں سݨا چاہے خوبصورت شام دے وچ ہک چھوٹے جیہے ݙو مصرعے سݨا چا۔ میں نہیں سݨیندا، اڄ میرا استاد تھک سݨیندا پئے۔ او میرا گانا سݨی ٻیٹھن، توں اڄ ݙو مصرعے اپݨے میرا وی سݨیا نے دیسی سنگر۔ ہک دفعہ، ہک دفعہ سݨا۔ ہک دفعہ او والا گانا سݨوا چا، مزہ آویسی ہن۔ مزہ آ ڳیا، او والا لا ݙے بس۔ ݙو الفاظ سݨا چا، ݙو الفاظ۔ کوئی کشا دے تاں سݨا، کہیں ڈرامے دے گانے دے، کہیں فلم دے گانے دے۔ کوئی فلم دا، کوئی گانا ساکوں نہیں آندا، اساں گانے کنوں پرے۔ کوشش تاں کر۔ کوئی کوشش نہیں۔ اچھا، کوئی شعر سݨا۔ کوئی شعر نہیں۔ اچھا، پریکٹیکل دے اڄ کیا پچھے نے؟ کیا پچھے نا؟ پریکٹیکل دے وچ کیا کیا کیتے نے؟ تیں کیا پریکٹیکل کر تے ݙکھائے؟ میں پریکٹیکل اے کیتے بھائی، کیا برف دا ریفریکٹیو انڈیکس معلوم کیتے۔ کیدا؟ برف دا۔ اچھا، او کیا ہوندے ریفریکٹیو انڈیکس؟ او ہوندے، کیا تو کیا ہوندے، ٹھیک ہے۔ اچھا۔ او اساں معلوم کیتے بھئی کتی ہوندے، او اساں کر ݙتے 1.33۔ ہاں، او تاں ٹھیک ہی ہوندے۔ ٹھیک ہے۔ او ایہو ثابت کر تے ݙتے بھئی کیویں ہوندے، کیوں ہوندے۔ بس ݙسیندا استاد کے لکھ تے اساں کیتے۔ اچھا، فزکس دا؟ ہاں، بھئی اے نہ سٹی ملا۔ اچھا، اے ہا فزکس دا؟ ہاں۔ فزکس دا؟ فزکس the practical آ؟ نہ، کمپیوٹر دا۔ کمپیوٹر دا؟ ہاں۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ باقی ویور، اڄ دا چھوٹا جیہا ولاگ ہا۔ ولاگ کیویں لڳے؟ ضرور سب کمنٹ دے وچ ݙسیسو۔ باقی اڄ خوبصورت شام ہے، حسین وائب دے نال اپݨے ولاگ کوں اچھے طریقے نال ریپریزنٹ نہیں کیتا، اپݨے ولاگ کوں لیول تے نہیں بݨایا جیڑھے لیول تے میں سوچ تے ہم، کیونکہ ایکوں میں آکھیا توں فل ولاگ کر تے ݙے۔ اے آہدے میکوں ہر چیز پہلے لکھ تے آندے، ہر چیز دے بارے ݙسا، کت دے بارے میں ہݨ الاواں۔ تاں اے والا میں کنوں تھوڑا جیہا مشکل مرحلہ ہوندے، جیندے توں میں وچوں نہیں گزرݨ چاہندا۔ میرا اڄ کل گلا کافی خراب تھیا کھڑے، تاں اس وجہ توں ولاگ دی چھٹی نہیں کرݨی، لیکن میں کہ آفتاب صاحب تہاکوں ولاگ کر تے ݙکھیسی، لیکن آفتاب صاحب ولاگ نہیں کر تے ݙکھایا۔ آفتاب ایہو ذری ہے، ایویں ولاگ کریندے۔ ایہو جاہ اپݨی ݙکھیسے، جاہ اوندا دروازہ ݙکھیسے، بس ختم۔ توں میکوں آکھیا یار، میکوں اڄ آپاں ڄلدوں او خوبصورت شام ݙکھیندوں، او ٹرالیاں ویندیاں پن، زمیناں راہندیاں پن، کے کے تیرے گھا تھئے پن، میں اپݨے ویوریں کوں ݙکھاوݨ چاہنداں کجھ نہ کجھ۔ نویں چیز میں انہاں کوں ݙکھا ݙتم کہ جیڑھا گیٹ لڳا کھڑے جیل والا، ٹھیک ہے۔ اچھا، باقی خیر، اڄ دا چھوٹا جیہا ولاگ ہا، ایہو 5 توں 6 منٹ دا۔ اگر پسند آیا تو ضرور چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کریسو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔